جی، جی۔ نوکریاں کرنے، ملازمت کرنے، انہاں کی ساڑی طرفوں سلام دعا، اللہ تعالیٰ انہاں صحت دے۔ آمین۔ کل والا تساں واقعہ تکیا ہوسی کہ انشاءاللہ چوتھے نمبر پر کراچی۔ کراچی ہوسی۔ ہاں۔ پشاور جیڑے زلمی لے سپورٹر ہے، او سخت تھلے کمنٹس کرسن پھر۔ پشاور نہیں گچھنی بجی۔ اچھا، کون گیسی جی؟ چوتھی ٹیم دسی چھوڑو، چھوڑو۔ ٹیم کراچی جاسی نا جی۔ پیسے بڑے گھننے پے ہو۔ اچھا، نہیں، واقعی گرمی ہے، سردی ہے؟ السلام علیکم جی، السلام علیکم پاکستان۔ میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت وچ حاضر ہاں۔ سب تو پہلے امید کرنے ہیں تمام سنگی ساتھی بیلی جتنے فٹ ہوسن اور خیر نال ہوسن۔ خیر نال ہوسن، خیریت نال ہوسن۔ اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ جتھے بھی رہو، فٹ رہو۔ اج نی ویڈیو تساں، جڑے ساڑے پکے ویور ہے، انہاں کی پتہ ہوسی کہ اساں کافی ٹائم پہلے اساں تساں کی ٹورازم روڈ نے نظارے کرائے سے۔ تے کچھ دوست ساڑے بائی فیس ساڑی کی ملاقات کرنے، جڑے ساڑی ویڈیو تکنے رہنے، انہاں بھی آخیا، اور کچھ ساڑے پردیسی بھرا انہاں آخیا جی ٹورازم روڈ نے نظارے کافی ٹائم ہوئی گیا تساں نہیں کرائے۔ اج اساں کھیتراں والے پاسے سائیں ویران سرکار نا جڑا دربار آ، اس تو نکلی تے اگے موٹور والے پاسے، اور اس ایریے در اساں نا ایک چھوٹا جا کم آ، ادھر جاساں تے ساڑا دل آ کہ رستے وچ کیوں نہ تساں کی نظارے کرانے کرانے گچھیا، کیونکہ کیمرہ ساڑے کول، موبائل ساڑے کول ہوسی، اور انہاں نظاریاں تو اساں محظوظ ہوئے ہاں اگر، تے ساڑے پردیسی بھرا، ساڑے دیسی بھرا، ساڑے ویور جڑے وے، او محظوظ نہ ہون، اے ہوئی نہیں سکنا۔ ہوئی نہیں سکنا۔ تے او تساں کی نظارہ کراساں، وچ وچ ساز بھی لائی چھوڑیا کرساں، کوئی تھوڑا جی ساڑے کی بھی برداشت کریا وے۔ جڑے احباب ساڑے چینل پر نوے وے، انہاں کی گزارش کرساں ساڑے چینل کی سبسکرائب کری کنو، گھنٹی کے بٹن کو بھی دبا دو۔ آج کی مزیدار ویڈیو سٹارٹ کرتے ہیں۔ بالخصوص جلیاں رستے وچ سائیں ویران ہوراں دربار وچ نا، اس دربار نی لوکیشن بھی تساں نال شیئر کرساں، ویڈیو آخر جیاں تکیا وے۔ چلنے ہیں جی، راج صاحب چلیے۔ چلو جی۔ چلو جی، ہونڈا موٹر سائیکل سٹارٹ، سٹارٹ آ۔ اگا جلو جی، اگا جلو بہنے۔ تساں کی موسم نی اپڈیٹ دتی کوئی نہیں سنگیو، اے تکی سکنے ہو، سورج بالکل آب و تاب وچ آ اور تقریباً اس ٹائم 11 بجنے پے۔ تے مزید چلنے ہیں، تھوڑا بازار نا بھی نظارہ کراساں تساں کی تے ٹورازم روڈ نا بھی نظارہ۔ دوسرا دوستو، الحمدللہ کل اسلام آباد نی ٹیم جڑا نا ون کری گئی میچ کوئٹہ کولوں، تے اسلام آباد نے جتنے سپورٹر انہاں کی گڈ ہو گیا۔ تے باقی کراچی اور کوئٹہ نی ٹیم نے کافی ساری بیڈ لک کی، او نہیں جتنی پی میچ۔ تے کوئی نہیں، انشاءاللہ کراچی کوئٹہ نے سپورٹر کافی ہے۔ اے پی ایس ایل نی خوبصورتی ہے کہ الحمدللہ ٹیماں، ہر ٹیم نا کوئی نہ کوئی سپورٹر ہونا، شغل میلہ ایک چلنا پیا، لیکن کسے نال کوئی دشمنی نہیں ہونی، ایک گپ شپ ہونی ہونی۔ بہرحال کوئی کراچی کوئٹہ نے جتنے سپورٹر ہے، انہاں کی بھی گزارش کرساں اپنی ٹیم کی اجے تک سپورٹ جاری رکھو، کوئی مسئلہ نہیں، ہار جیت گیم نا حصہ ہونا۔ انشاءاللہ اج نہیں تے نیکسٹ سال انشاءاللہ اللہ کرسی اچھی پوزیشن وچ آ جاسن۔ دوستو، بازار نا بھی نظارہ تساں کرانے آں، مزید اپر بھی چلنے آں، 2 منٹ اس تے رکے آں، اساں چھوٹا جا کم آ، تے ساڑے نال موجود ہے اتھے ساڑے بھرا ہے دنیال صاحب، انہاں نال گفتگو کرنے آں۔ اے بھی پی ایس ایل نال کافی سارے میچ جڑے تکنے پے اور پی ایس ایل نے شوقین ہے، کرکٹ نے شوقین ہے، انہاں نال بھی گفتگو کر۔ السلام علیکم جی راج صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کپڑے شپڑے سی اچھنے پے ہو؟ پاؤڈر شاڈر ول لگے؟ جی شکر الحمدللہ۔ تے میچ ہے تے چلو میں نہ پوچھنا کس نے سپورٹ کرنے ہو اج، او نا اس حوالے نال ولاگ نہیں ہے۔ باقی راتی نے میچ نے بارے تھوڑا تبصرہ کری چھوڑو، اسلام آباد ورسز کوئٹہ نا جڑا میچ ہویا۔ اسلام آباد ٹیم بہت اچھی جا رہی جی اس ٹائم تک۔ تے الحمدللہ۔ اچھی کھیلنی بھی۔ جی جی۔ تے مزید محنت کرے تے انشاءاللہ فائنل وچ آئی کھیلنی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے باقی کوئٹہ نے حوالے نال کیا آخنے ہو تھوڑا جا، کیونکہ کل انہاں نے بیڈ لک وی سی، اچھا وی کھیڈی گئے، شروع تے بہوں ماڑا کھیڈے، لیکن کیا آخنے ہو انہاں نے بارے چ؟ بس جی، کوئٹہ ٹیم کوئی نہیں ٹھیک، کوئی نہیں کوئی خاص۔ خاص نہیں نا۔ ٹیم ایک ہی صحیح سی کراچی، بس انہاں کو تھوڑا جا بیڈ لک ہونا پیا۔ تساں کراچی نے ذکر پھر وی چاہنے پے ہو جی، پھر تساں آسو جی کراچی نے بارے سوال کرنے ہو۔ جیڑی ٹیم دوئی ہے نا کوئٹہ نی، او بالکل اس واری اس کو بالکل نا امید کیتا اس نا۔ امید ہے، ساڑی ٹیم کراچی ہے، اس کو پھر بھی کوئی میچ نہیں، کل اسلام آباد نے وہ ٹیبل نال کیوں لکھن گیا کوئی نہیں؟ لکھن گیا جی، اسلام آباد کوالیفائی کری گیا۔ کوالیفائی کر گیا۔ تے لاہور قلندر دو کوالیفائی کری گیا۔ ہن انشاءاللہ چوتھے نمبر پر کراچی۔ کراچی ہوسی۔ ہاں۔ پشاور جڑے زلمی لے سپورٹر ہے، او سخت تھلے کمنٹس کرسن پھر۔ پشاور نہیں گچھنی بجی۔ اچھا، کون گیسی جی؟ چوتھی ٹیم دسی چھوڑو، چھوڑو۔ ٹیم کراچی جاسی نا جی، اے دسو جی۔ اے ویڈیو اج اپلوڈ ہوئی گیسی شامی۔ ملتان یا دوئی پشاور نا دو چک ٹیم باہر ہوسی وے۔ اچھا، ملتان بھی باہر ہوسی، جس نے 8 پوائنٹ ہوئے ہوئے۔ جی، جی۔ دو میچ اجے رہنے بھی ہے۔ جی، جی۔ چلو، چلو، بہرحال تکیا گیا سی، اے پی ایس ایل نا حصہ نا کہ شغل میلہ چلنا پیا، بہرحال اسلام آباد نو گڈ ہو گیا جی۔ اسلام آباد بہت اچھا کھیلا۔ زندہ باد۔ بسم اللہ، ساڑے نال راجہ اشتیاق صاحب موجود ہے۔ راجہ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کلوٹ راجگان انہاں نال تعلق ہے، تے کتھے کوئی جاب شاب اج کل کر رہے ہو؟ جی، آپ نے پتہ سو کہ ہائی سکول ہی، گورنمنٹ بوائز ہائی سکول ہی تھوڑا ہلسا۔ کرنے ہاں جی۔ ٹھیک ہے، تے کیا ٹائمنگ کی ڈیوٹی نی اج کل؟ اج کل 8:30 تو 2:30 ہے جی۔ تے باقی معاملات ٹھیک جا رہے؟ جی ہاں۔ پردیسیاں کو سلام دعا چاہیے ہو؟ باقی جتنے ساڑے لوک مسلمان بھائی اور خاص کر تھوڑے لوک جتنے باہر ملک وچ جی، جی۔ نوکریاں کرنے، ملازمت کرنے، انہاں کی ساڑی طرفوں سلام دعا، اللہ تعالیٰ انہاں صحت دے۔ آمین۔ تے کل والا تساں واقعہ تکیا ہوسی کہ الفت صاحب۔ جی، جی، ہاں، الفت صاحب، عمر صاحب، بڑے پیارے انسان سے۔ بڑے پیارے بندے سے، بڑے غریب لوک سے، بڑیاں نوں ٹینشناں سیاں۔ جی، جی۔ لیکن وہ ٹینشناں اتھے دیاں آپو چلے گئے۔ چلے گئے۔ بڑا افسوس ہے۔ خطہ پٹھوار نے بڑے خوبصورت شاعر بھی سے وہ۔ شاعر سے، بہت اچھے بندے سے۔ جی، جی۔ انہاں نا بچہ بھی بہت اچھا سا۔ جی، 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 جی۔ اللہ نی طرفوں جو کچھ ہونا۔ امتحان ہونا نا۔ بندے نا کیا ضرورت جی کہ اللہ تعالیٰ نے حکم تو علاوہ پیڑی جیڑی چلنی، او نہیں چلی سکنی۔ جیڑا اے پتا ہلنا پیا، پتا اس نی ضرورت نہیں، اللہ نے حکم تو بغیر چلے۔ تے باقی اساں بھرا ساریاں واسطے دعا ہی ہے۔ دعا ہی ہے، دعا ہی ہے۔ کہ اللہ ساریاں پر رحم کرے۔ آمین، آمین۔ بہت شکریہ، بہت شکریہ، بڑی مہربانی جی، اللہ حافظ۔ نال حافظ مبشر صاحب موجود ہے، انہاں کی ویلکم کرساں۔ سناؤ جی، کوئی ویڈیو شیڈیو تکنے رہنے ہو ساڑیاں؟ جی بالکل جی، تساں نے ویڈیو تکنے رہنے ہیں، ماشاءاللہ بڑا مزہ اچھنا، اللہ تعالیٰ تساں کی کامیابی عطا فرمائے۔ آمین۔ تے بڑی رونق تساں نی وجہ نال لگی۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ مزید برکتاں عطا فرمائے۔ اور معاملات سارے ٹھیک ہے؟ بہت اچھے، بہت۔ پردیسیاں کی سلام دعا چاہیے۔ ساریاں کی ساڑی طرفوں بہت بہت سلام جی، اللہ تعالیٰ ساریاں کی خوش رکھے، خیر و آباد رکھے۔ آمین، بڑی مہربانی جی۔ جی یاسر صاحب، حضور بنین رکھی وے موڑے پر، سردی ہے اللہ نے بندیو۔ اچھا، آ کے آنے پنڈی ادھر آئے، ادھر کوئی گرمی ہے، سردی ہے جی حضور؟ گرمی ہے جی ادھر۔ پیسے بڑے گننے پے ہو۔ اچھا، نہیں، واقعی گرمی ہے، سردی ہے؟ گرمی ہے، سردی ہے؟ تے فیر بنین کیاں رکھی وے؟ گرمی ہے، ہن لائی چھوڑی۔ اچھا، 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 پیسے بڑے، اج کو تنخواہ شاید نہ گھنی تا ہے۔ پردیسی تکنے پے آنے، اج 7، 8 تاریخ ہوئی گئی، تنخواہ 7، 8 کی۔ چنگی تیار کیتی نے اوئے۔ زندہ باد ٹورازم روڈ آلے، من گئے، من گئے جی۔ اس سائیڈ دا جناب تساں نظارہ کری سکنے ہو، سائیں صاحب نی دربار او اونچی جگہ پر، اور اتھوں ہالسا دے نظارے اور پہاڑیاں نے دامن وچ اے سارا ایریا وسنا جی۔ اس سکول وچ وی اساں وی کچھ دو ترے جماعتاں پڑھے ہاں جی۔ تعمیر ملت سکول آ، پتہ نہیں اسے ناں 600 ناں انہاں رکھیا، بہرحال ناں شاں چینج کرنے رہنے، بہرحال اساں وی پڑھے ہوئے ہاں اتھے تھوڑا بہت۔ ٹرک لیا، کی کرن ڈے؟ زندہ باد۔ مہربانی جی، پردیسی انہاں نا خیال رکھیا کرو جی۔ اس سائیڈ تے وی جناب کیا نظارے، ساتھ وی لاساں نال تھوڑی جی اپنے گپ وی چلانے آں تے ٹورازم روڈ نے نظارے وی تساں کی نال نال کراساں۔ تھوڑی جی اساں خاموشی اختیار کرن لگے آں، ساہ کڈن لگے آں تے تساں کی جناب ساتھ لائی چھوڑساں تے ٹورازم روڈ نے نظارے کرو۔ ماشاءاللہ جی دوستو، ماشاءاللہ کیا بات ہے جی، پلیاں وی تساں تکیاں اور اے جڑی گلے لی چڑھائی ہے، اس نال دیواراں تساں تکی سکنے ہو۔ زبردست اور مضبوطی لا کم کیتا نے۔ ٹورازم روڈ بڑی خوبصورت روڈ تیار ہونی پی۔ اللہ پاک اگے دعا ہی، اللہ پاک جلد تو جلد اے کم پائے تکمیل تک پہنچائے۔ سائیں ویران سرکار نی جڑی دربار نی لوکیشن ہی اس جڑی تساں اس تو پہلے روڈ تکی ہن تساں کی اتھوں جتھوں روڈ مڑنی ہے، او تساں کی جگہ دسن لگے، نال ہی اپر دربار۔ اے جناب اتھوں ہی گلے لی چڑھائی تو تساں جڑا مڑنے ہو تے اے جناب تکی سکنے ہو۔ اے سائیں صاحب نا جناب اتھے بورڈ وغیرہ بھی لگا ہوا۔ تے اس سائیڈ تے سارا کم بھی آ۔ تساں کی پاسے نظارہ اگے مزید کرانے آں۔ بالکل اس ٹاور نال اساں اگے بھی ویڈیو پیش کیتی سی دوستو۔ اس ٹاور نال بالکل اس نے عقب وچ ہی انہاں نا مزار شریف آ۔ تے جڑے کوئی عقیدت مند آنا چاہنے ضرور اچھو، فاتحہ خوانی کرو، ایصال ثواب نے واسطے ضرور اہتمام کرو جی۔ او اندر جناب چیک کری سکنے ہو تساں، کیا بات ہے جی، زندہ باد۔ جانی تو جانی سر۔ دوستو، جس روڈا پر اساں ہن چڑھے ہاں، اے روڈ وی تقریباً اے پلاہرا جیاں، کتھا جیاں بننی پئی جی؟ پلاہرا جیاں اے روڈ جیڑی، جس روڈا پر ہن تساں کی نظارہ کران لگے ہاں، اے روڈ اتھوں گلے آلی چڑھائی تو شروع ہونی اور پلاہرا جیاں ٹچ کرنی اے روڈ وچ شارٹ رستہ، سگڈا کراس کری تے اگے پلاہرا وغیرہ تے اے روڈ وی کافی ساری بہتر ہوئی گئی۔ اس نے پر لک نہیں پئی، کلر جیاں جانی تے، لیکن اے آ کہ روڑی وغیرہ پئی گئی، مطلب بیلٹ بنی گیا، لیکن الحمدللہ اس پر اے آ کہ تساں بآسانی سفر جیڑا نا کری سکنے ہو۔ نظارہ وی کرانے آں، روڈ چیک وی کری کنے آں، بہرحال زبردست روڈ۔ اچھا جناب، اتھا اس روڈا پر وی بیلٹ بنتا اور پلیاں وغیرہ جتنیاں ہیں تساں تکی سکنے ہو۔ خوبصورت کم اور خوبصورت نظارے آلی جگہ ہی ہے۔ اتھے پٹھوار نی کیڑی کیڑی جگہ نی تعریف کراں، ماشاءاللہ ہر جگہ ہی اپنا مقام، اپنا ناں رکھنے آلی جگہ ہی ہے۔ ہن اس نے ملحق اس روڈ نے نال جیڑی خوبصورت جگہ تساں تکی سکنے ہو، پہاڑیاں وغیرہ۔ زبردست جی، زبردست، من گئے جی۔ دوسرا، میں ویڈیو نے شروع چ وی یہ گزارش کیتی سی کہ جس نظارے تو اساں محظوظ ہونے ہاں، تے اساں نی کوشش ہونی کہ ساڑے ویور، ساڑے جڑے پردیسی بھرا ہے، دیسی بھرا ہے، بالخصوص پردیسی بھرا جڑے وطن تو دور ہے، رزق نی خاطر، پیٹ نی خاطر، تے انہاں کی اساں یہ دوریاں اور یہ کمیاں محسوس نہ ہون دین۔ ماڑی زیادہ سے زیادہ کوشش ہونی کہ کوئی نظارہ میں ایزی ہویا تے اس نظارے تو تساں کی ضرور محظوظ کراں، اور وی کچھ اسے طرح نے معاملات تساں نال کرنے پے۔ جی ٹھیک ہے دوستو، امید کرنے اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی تے ایک نوی ویڈیو نال، ایک نوے ولاگ نال تساں نی خدمت ہی دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا اللہ تساں کی اپنی حفظ و امان ہی رکھے۔ اس دعا نال اجازت گھنساں کہ جتھے پیر ہوئے اتھے ہی خیر ہوئے۔ پاکستان زندہ باد، اللہ سوہنے نے حوالے۔